سلام سلام أما العالم زلهم كبرات حوات سلام እግዚአብሔር ምሳኹም ይኹን ናይ ሎም መዓልቲ መደበይ እምበር ክትፈትውዎ ተስፋ እንዳገበርኩ ቅድሚ ናኦም ባለይ ግን እቶም ሓደሽቲ ኣብ ዘለኹም ላይክ ሳብስክራይብ ኮመንት እንዳገበርኩም ናይ ቻነል ቤተሰብ ክትኮኑ ብክብሪ ዕድመኩም እቶም ምሳይ ፀናኹም ከዓ ከም ቀደምኩም ምትብባዕኩም ኣይፈልኒ ናይ ሎም መዓልቲ መደበይ እምበር ክብራት ሕዋተይ እንኳዕ ናብ ብርሃነ ትንሳኤኡ ብሰላም ኣብፅሓና ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና ንዑናይ ቤተክርስትያን ብሓንሳብ ከድና ክብራት ሕዋተይ ክብርን ምስጋናን ንእግዚአብሔር ይኹኖ በዚ ሰዓት እዚን በዚ ዕለት እዚን ሓጢኣትና ከይተፀባፀበ ዘፅንሐና ክብራት ሕዋተይ ብጣዕሚ እግዚአብሔር ኣምላኽ ከምቱ ብገንዘብ ኣይኮነ ብማንም ዘይግመት ህይወቱ ከፊሉ እግዚአብሔር ኣምላኽ زعدجنا فقرو يحضرلنا كبرات حواتي صمنا بسلام أجميرو بسلام عفت صمنا كبرات حواتي እግዚአብሔር أملاخ نعنا زخون صوم أو دعمت يجبرلنا زحممه زمحارلو زمته منجست سماي زورسلو زلنا خاء ادمنت عنا نرخبلو ادمنت عنا نطراي زيكون خاء أفقرو صنيعنا ننبرلو እግዚአብሔር أملاخ يبارخنا يقدسنا استبارخن يتقدسن أود عمت كم زن عمتا بسلامن بتعنان يعغرنا ندابلكو حجي بتكرسيانا إنا حنكيد كبرات حواتي كم زتري وزلهم تدالينا لنا مالتيوم እግዚአብሔር أملاخ بؤنت قالت زبحال يبلين نحنا سبصب قبر خوينا زي كوناسي بمحروت تأميتو كم سري وزلهم كينا عرقي عرقنان كينا تأمون أي تأمنان كينا حممون أي حممنان مالتي إذيكا نا እግዚአብሔር ينبر نحنا أيكوناني مو كبري نمرهاني ألم مس ولادتو مبرهان الدي يخون نقع أبصحنا دقيمة دقاقيمة نعنا زخون أو لأمت تيقبرلنا بدعمي كبرات حواتي كم زتري وزلهم حجي كدعنا غيايرنا جيبة كريستيانا إنا كن كير مالتيو نسهم كأ زم حواتي سناي صبو أو لأمت كتحلفو صبو ناي بيت كريستيان مدف كل نجر سناي زخانة مدف كأ كخون لكم تسفى يجبر نخلاتنا آمنت كريستيان روحس أود أمت تجبرلنا انقع أبصحنا اتزومنا يتصومون مقدسينا مبارخينا مدعينا يجبرلنا كبرات حواتي من قسط سماي مورسينا أفقر صنعنا نخورلو يجبرلنا እግዚአብሔር أملاخ كبرات حواتي نحنا قليل نجر كوينو يسمعنا يخون نزي أو عمت زي بسلام كا عمتنا عمت زعورنا كندي حواتنا بموت تفلين علوم كندي حواتنا بحمام حرر ندابلو أبعرت تدنيسهم نزي بركة زيون زي تخفلو سلازلو نحنا أمس كنتي نيجزابير كنكون يجبأنا مخنياتو كابزي زعبس سجاس انتا يالو من تخجبرلنا ندلي نتوم زحام زلو بؤنت እግዚአብሔር أملهم يبصحيهم محرتي الأخلهم كم زتري وزلهم طوافك بالطعمي كتصبق معات طواف متينني أود عمت عزيزيو كأني جن متينو مالتيم بالطعمي صبق زخوني طواف متينا هجي تدالينا إنا زلنا كنكيد بيت كريستيان بيت እግዚአብሔር مسبولني تحقسكم وبرات حواتي اتزعابي أبيت خنبر كلنا تزعابي أفقر تصنعنا كن كيد كلنا مخنياتو كم ذات إيواز لهم زين حامم نمثل زين موت نمثل جن من مسنبر أمو كنبر عدتات أبوتاتنا عبيتاتنا كلهم نفلتهم نعاشتو عبيتو زحارف مالتيو نحنا خام كم سري إيواز لهم بتعنان بسلام من يصنحنا اللومو أبيتو يصنعنا إذ لكم كبرات حواتي مخنياتو انت لنا نهاتو إنا انت متناون
ናቱ ፍጥራቲና ማለትዩ ሕጂ ቁር ስለ ዝኾነ እንታይ ዝበሃል ጋብና ክንገባብር ኢና ጋብና ጌርና ከዓ ሽፍንፍን ኢልና ክንከይድ ኢና ማለት እዩ ትንሳኤ ክርስቶስ መድኃኒ ዓለም ኣበይ ተንሥአ ሙታን ክንብል ኢና ማለት እዩ ከምዚ ትርእይዎ ዘለኹም ድርብርብ ኣቢልና ክንከይድ ኢና ሕጂ እኳ ድሓኒ ብዙሕ ቁሪ የለን እንድዩ ግን ድሓን እንታይ ዝበሃልና ክንገብርና ናይ ለይቲ ኩሉ ግዜ ቆራሪ ስለ ዝኾነ ጋብና ጌርና ኩሉ ቦርሳይ ገለ ከዓ ከምፅእ ዳልየ ኣለኹ ማለት እዩ ቦርሳና ሒዝና ክንከይድ ኢና ክቡራት ሕዋተይ ዝተባረኸ ዝተቐደሰ ኣውደ ዓመት ይግበረልና ክብሪ ምስጋና ንመድኃኒ ዓለም ይኹን ቦርሳና ጠራኒፍና ሕጂ ከምዚ ትርእይዎ ዘለኹም ማለት እዩ ክንከይድ ኢና ማለት እዩ ክቡራት ሕዋተይ ብጣዕሚ እቲ ደስ ዝብለኒ እንታይ ኢልኩም ክቡራት ሕዋተይ ብጣዕሚ እቲ ዝብህጎ ቀዳም ነድሰርዖ ከዓ ማለት እዩ ቤት እግዚአብሔር ክኸይድ ከለኹ ብጣዕሚ ካፍቲ ደስታ ዝስምዓኒ ኣብ ሂወተይ በቃ መዋዳድርቲሲ ዘይብሉ ማለት እዩ ብጣዕሚ ክቡራት ሕዋተይ ኣዝዩ ደስ ዝብለካ ማለት እዩ ትረፍዶ ናይ ፋሲጋ ናይ ኩሉ ክኾን ከሎ ብጣዕሚ ደስ ዝብለካ ሕጉስ ኢልካ ትኸይድ ማለት እዩ እምበኣር ክቡራት ሕዋተይ ንፅባሕ ከምቲ ልሙድ ከምቲ ኩሉ ግዜ ሒዘልኩም ዝመፅእ ከም ፍቃድ እግዚአብሔር ንኣውደ ዓመት መደባት ሒዘልኩም ክመፅእ ብዙሕ ነገራት እውን ኣሎ ብዙሕ ነገራት ንብዙሕ ነገር ዝተፈላለዩ ክኾነና ዝኽእል ከምዚ ትርእይኒ ዘለኹም እኳ ገፈፈፈፍ እንዳበልካ ብዙሕ ኣይኮነን ግን ብዝተኻእለ መጠን ብዙሕ ቪድዮታት ኣሎ ማለት እዩ ነቶም ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ላይክ እናገበርኩም ናይ ቻነል ቤተሰብ ክትኮኑ ብኽብሪ ዕድመኩም ብድጋሜ እቶም ምሳይ ዝፀናሕኩም ከዓ ዝተባረኸን ተቐደስን ኣውደ ዓመት ይግበረና ርሑስ ኣውደ ዓመት እዚ ቪድዮ ክትኣትዉ ከለኹም ላይክ ተረሲዕኹም ኣብ ምውፃእኹም ላይክ ኣይትረስዑ ንፅባሕ ብኻልእ ቪድዮ ክሳብ ዝምለሰኩም ሰላምን ጥዕናን ኣብ ዘለኹም መሰሰናይ